السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ ٹھیک ہے، خیریت ہے؟ اے ایندا بھرا ہے، اے ولا ایندا سوتر تھی ڳیا، اے ولا ہوں سئیں زبیر زیڈ کے دا ایویں چاکوں، اے سئیں بھرا ہے۔ اے سئیں سارے حسین سلطانی صاحب کھڑے ہن۔ اللہ۔ السلام علیکم۔ اڄ ذرا اساں ایویں یعنی کہ فری کھڑے ہاسے۔ اے ابراہیم ݙو تہاکوں آخر پتہ ہی ݙو ذرا ایہو بارش وغیرہ آئی کھڑی ہے۔ کیا حال ہے؟ بس کر، بس کر۔ السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت ٹھیک ہے؟ سارے ذرا ٹھیک ٹھاک ہو؟ سو خیریت؟ السلام علیکم سنگت، بہوں سارا نقصان تھی ڳیا ہے، کݨک سارے ڈھہہ ڳئے۔ دیکھ سڳدے ہو۔ اللہ بچا دے۔ غازی چوک تے۔ اے روڈ تے ودوں پیدل ویندے پئے ہیں۔ اے کوئی بارش جیڑھی آئی ہے نا، پاݨی جمع تھیا کھڑے۔ چنڳی بھلی سئیں بارش آئی ہے۔ اے ݙیکھ سڳدو، پیڑ فل تھئے لڳدن پاݨی نال۔ اے فصلاں ساریاں تباہ تھی ڳن، رڑھیں ڈھہہ ڳن۔ اے ݙیکھ سڳدو، پاݨی جمع ہے۔ اتھاں اگر مشین چلدی ہے، سلھیں تپݨ لی، او والی بند ہے، بارش دی وجہ کڑے۔